سیدنا ابی ہریرہ رضی اللہ عنہ چہ نبی کریم صلی اللہ علیہ وسلم روایت بیان فرمائے۔ قال، ابو ہریرہ رضی اللہ عنہ گوشی، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے، لال و گوہر بہر صلی اللہ علیہ۔ اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله۔ قال رسول الله صلى الله عليه وسلم: من تصدق بعدل تمرة من كسب طيب۔ پدا درمیان دانک چنکدر براہ داریں۔ بزاں کہ ولا يقبل الله إلا الطيب۔ بغیر پاک و بے عیبیں چیزا اللہ ہر چیز قبول نہ کن۔ اللہ ہمارا قبول کن کہ پاک و صافیں۔ چنکی جو دانے شر، لاکوٹی گلہی دانے شر، دو دانہ ہرمایاں یک کپ۔ بلے دزتگینی نہیں، حرامینی نہیں، دگرے حق نہیں۔ تئی وتی دست محنتیں، تئی وتی مال برکتیں، چستی کنے۔ خدائے دربار گار نہیں، من تو ہنچو کہ وتی گناہ ہم بے حال کنے، برے برے ہچ کسان کسان کوئی نیکین ہم بے حال، ہاں، گوں دگرا کہ اگر چو زنڈیں نیکینی کنے، گڑا چہ مئے دل در نے۔ حالانکہ باید آ در۔ کسی یک نیکینی کنے، ارے یار، چک تو گناہی نیکین نہ کنے، تو سودا جتگ گوں اللہ۔ چہ آئی بے حال کن و اللہ دربارا ایریں پر تو۔ جناب رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، کسی کہ صدقہ کنت، اللہ رضا خاطر دنت، ہنچین صدقہ کہ کچ نائی دانگی، کچ ہرماگی دانگی، بلے من کسب طیب، پاکیں، بے عیب، چہ حرامیں ہچ چیزا، ہچ پیمیں بوئی و ہوری نیستی۔ ولا يقبل الله إلا الطيب۔ شر بزاں او مسلمان، او خرچ کنو، او نفقہ کنو، اللہ پاک ہر چیز قبول نہ کن۔ اللہ قبول کن ہما چیز پاک کو بے۔ گڑا چے بی تو یک دانگے نا یا اشی اندازے چیزے صدقہ کو، گڑا چے بی؟ فإن الله يتقبلها بيمينه۔ اللہ رب العزت گوں وتی شان مطابق راستیں گورا اشی قبول کن، زوریت۔ پدا چونی کن؟ ثم يربيها لصاحبه۔